شوه چار مسافر یارا او مسافرو میلمانوی تل غمونه مزدیگر ده چه مزدیگر شیز لپر هر شی چار مسافر یارا تل ران غواری ستا دسپین مخدی دنونه مزدیگر ده بلی ضرور گدر تراشا چار مسافر یارا سب روانی مسافر لوطن زما مزدگر دے بلے رخصت تو مینہ راکھا چار مسافر یارا خود خبر بیا چی سرا کی گی دیدنو نا مزدگر دے منم چے غم پسی خوخی وی چار مسافر یارا نورا دا غم زغم لون یمڑ بشما مزدگر دے ماستا دخلے دخلے ہر سکو ما خواگ لگی ای جانانا جانانا تاثر میں زڑ لگی ستا دخلے دخلے ہر سکو ما خواگ لگی ای جانانا جانانا تاثر میں زڑ لگی ای جانانا جانانا تاثر میں زڑ لگی تتلو خبر مکڑا چار مسافر یارا بیا بجڑے گے دیر بوکے ارمانو ناماز دیگر دے بغیر لطانا میں سوٹ نشتا چار مسافر یارا رات معلوم اشو دستالے ونے مینہ ماز دیگر دے سترگیرا وارا و جانانا چار مسافر یارا دست دیدم تلا دوبائی را غلی یما مازدگر چھے مازدگر شیزل پر غرشی چار مسافر یارا تل را نغواری ستا دست بین مخدی دنونا مازدگر دے بلے رخصت و مین راکا چار مسافر یارا دے خبر بیا چی سرک لے گی دیدنو نا مزدگر دے نو رخ دل و تل تراشا گنی مرما اشنا زہر وقت گورا دستا لارے سرما اشنا نو رخ دل و تل تراشا گنی مرما اشنا زہر وقت گورا دستا لارے سرما اشنا نو رخ دل مسافر کو بل وطنیم چار مسافر یارا سو بختور بکڑی پو بانو کے سیلونا مزدگر دے وطن فراش عمر بازا چار مسافر یارا صدرات لو کو انتظار بلاڑا یما مزدگر دے ہر سمر جفا کارشی چار مسافر یارا خوز ببیا مینا لدل سرا کم ماما زدگر یا کہ ہر سمر جفا کارشی چار مسافر یارا زبائی بیا ہم دغا شانی زد کم ماما زدگر نو کمینا نکوی جانانا چار مسافر یارا رات صفا ویا چزل میں صبر سینا مزدگر دے ماستا دخلے دخلے ہر سکو ما خواگ لگی اے جانانا جانانا تاثر میں زڑ لگی ستا دخلے
دخلے ہر سکھ ماں خواگ لگی ہی جانانا جانانا تا سر میں زڑ لگی ہی جانانا جانانا تا سر میں زڑ لگی نراز جانانا چار مسافرا یارا کم از کم خط خورا لگلے سے مینا ماز دگر دے خودے دے خوشحال لر جانانا چار مسافرا یارا دغا میں وس دے نور میں وس نشتا مینا ماز دگر دے مسافر طول کلی تراغلل چار مسافرا یارا جانا لمانا گلا مندن رازی ناماز دگر دے گورا نور خپل کلی تراشا چار مسافرا یارا دلالی خیل ہر یو ما شم دیا دوی ناماز دگر دے جانا نا دا سوال میں قبول کرا او مسافرا یارا بجواندان نا کنو سوارم مینا مازدگر دے نور اخبر وطن تراشا گنی مرما اشنا زہر وقت کورا دستا لارے سرما اشنا نور اخبر وطن تراشا گنی مرما اشنا زہر وقت پورا دستا لارے سارما اشنا نور اخبر خیلو عمر بازا چار مسافرا یارا ویزا کنسل کر گنی نور در پس مرما ماز دگر دے وطن تراشا عمر بازا چار مسافرا یارا ستدرات لوپ انتظار بلاڑا یما ماز دگر دے سلام پہو جانان وایا چار مسافرا یارا پردی وطن کے جانان تل دیا دوی نماز دگر دے مسافری دے نورا پریگ دا چار مسافرا یارا در تپ جار وائم چگران میں شل وقت نماز دگر دے مربازت چھے مسافر شوے چار مسافرا یارا در سر لار لو دکلی دول خلدو نماز دگر دے ہاستا دخلے دخلے ہر سکھ ماں خافرا یارا دغم وس دے نور میں وس نشتا مینا ماز دگر دے مسافر طول کلی تراغلل چار مسافرا یارا جانا لمانا گلا مندن رازی ناماز دگر دے گورا نور خپل کلی تراشا چار مسافرا یارا دلالی خیل ہر یو ما شم دیا دوی ناماز دگر دے جانانا دا سوال میں قبول کرا او مسافرا یارا بجواندان نا کنو سوارم مینا ماز دگر دے نور اخبر وطن تراشا گنی مرما اشنا زہر وقت کورا دستا لارے سرما اشنا نور اخبر وطن تراشا گنی مرما اشنا زہر وقت پورا دستا لارے سارما اشنا نور اخبر